دروت و درہبات۔ آزمانک رہنیں مندریک فلسطینی آزمانکار ریاض حسین محمود ءِ آزمانکیں کہ بلوچی ءَ فدا احمد ءَ رجانک کتہ۔ بلے چہ آزمانک ءَ پیش ما گوں شما گوشگ لوٹیں کہ اگاں شما مئے چینل بلوچی پلیٹ فارم سبسکرائب نہ کتہ، گڑا الما بکن اتے، پرچا کہ ادا شمارا بلوچی آزمانک و کسہاں ابید بلوچی زبان و لبزانک ءِ بابت ءَ بازیں سرپدی رست کن۔ آزمانک رہنیں مندریک۔ داں انگت شما انچیں کسہانی وانگ ہیل کتگ، آہانی بندات مہرانکی رداں گوں باں، چوش کہ سبک و سارتیں کوش کشگا ءَ، اے پر مہر و مسکیں بیگاہی ءَ وہدے ما دچار کپتیں گڑا، بلے منی کسہ ءِ بندات چرے ڈولداریں رویت ءَ جدا انت۔ اے منی زند ءِ سیاہ تہاریں روچے ءَ وہدے سانڈ اندامیں پولیس افسرے ءَ منا سانکل جت و حوالات ءَ برت۔ ہما تانہ ءَ کہ منا قید اش کت، اودا سک گوہر ات۔ تانہ ءِ کاردارانی چہرگاں ہم بے مہری پدر ات۔ راستینا بکناں، منا چہ درکسانی ءَ پولیسانی چہرگ ءِ چارگ ءَ بد اتکگ۔ آہاں منی پیمیں بے لوگیں مزورے ءَ گوں چتور مہر بوت کن، ہما کہ آہانی ہچ درد ءِ دوا نہ انت۔ اگاں بچارے منی وشروئی و زندہ دلی ءِ سبب ءَ گیشتر مردم منی گندگ ءَ شادان باں۔ آہاں منی علم و سگ و اوپار دوست بی، بلے یک پولیسے چون منی پیمیں لس مردمے ءَ را یک لائق و نامی ئیں مردمے لیکت کن؟ مئے دمگ ءِ پولیس ءِ ٹیسن میتگ ءِ بنجاہی چار کشک ءِ سرا انت۔ چہ ہما دمک ءَ کہ منا گرگ بوتہ، آ جاگہ چرے چار کشک ءَ 500 میٹر انت۔ بڈولیں پولیس افسر ءَ منی دست سانکل جتاں و دکہ دیان ءَ کوکار کو، گشا گشا گام جنان بو۔ من دپ داشت نہ کت و پسو ءَ گوشت، تو بمرات ئے، اللہ تئی زند ءِ سفر ءَ گشاتر بکنا، دانکہ تو ارزانی ءَ مرگ ءِ کنڈگ ءَ سر ببے۔ منی گپانی اشکنگ ءَ گوں زراب زراب ءَ منی سرین ءَ لگتے جتے۔ بیرا منی دست ءَ دگہ ہچ نہ بوت، گڑا زہر ءَ وتی پیشانی ترند ءَ ترند زمین ءَ جت۔ باید بیر ءِ گرگ چہ من در ببر۔ کانون ءِ سرا کار بند کنوکیں بے کانونیں مرد ءَ منا دگہ لگتے جا، بدل ءَ من ہوں زمین ءَ لگتے جت۔ زاناں ما درست گوں ہاکا جوڑ نہ بوتگیں و مارا کرمانی روزی بوگی نہ انت؟ من زمین ءَ تکے جت و ہمے جاگہ پاد ءِ سرا لترت۔ پولیس آفیسر ءَ منی سانکل ترندتر کت و ترندی ءَ منا وتی نیمگ ءَ ژپگا ات۔ من ہورت ہورت ءَ پولیس ءِ چہرگ چارت۔ منی دل ءَ اجمیری ءِ ہمشکل ات۔ شما اجمیری ءَ نزان ات، اے ہما مرد بوتگ کہ گژنگی ءِ جاور ءَ من آئی ءِ ہر دزتگ ات۔ من دمان ءَ وتی کار کتگ ات۔ ہدا بگیپت آئی جنین ءَ کہ ناگت ءَ چہ واب ءَ جہ سرتگ و کوکاری کتگ۔ کوکارانی اشکنگ ءَ مہلوک مچ بوتگ و منی راز پاشک بوتگ۔ گڑا من ہمے ہبرا اوں۔ اے سپاہیگ ءِ پیشانی چو اجمیری ءِ پیشانی ءَ کسان ات، چوش کہ چورہیں چکے ءِ پیشانی کسان بی۔ منی پادانی لنکک چہ بوٹ ءَ ڈن درآہگا اتاں۔ اے جاور ءَ منا پریشان کتگ ات۔ من چہ اودا تچگ ءِ باروا جیڑت۔ منی ذہن تیزی ءَ کارا ات۔ بے بلاہے، اگاں من تچگ ءِ کارا بے سوب بوتیناں، گڑا منا پریں عمر بندی جاہ ءَ کپگی و گوازینگی ات۔ کسی ءَ گوں منی بے گناہی ءَ کار نیست ات۔ کانون کور انت و عدالت ہم ہمے کانون ءِ پابند انت۔ جج ہرچ جیڑہ ءِ نبشتگیں کاگداں دیما کاں، شاہدی لوٹی، آ تری یدریں دروگ بباں۔ چوش کہ من گنوکانی بہشت ءَ ہاں، پمیشکا شری ءِ سرا وتی ہوش و سار باہینتہ و نوں منا اقراری مجرمے لیکگ ببی، پرچا کہ نوں من وتی یک جرمے ءِ منگ ءَ ہچ ترس یا ہجالتی نہ ماراں۔ منا وتی اولی جرم ءَ 5 سال ءِ سزا رستگ ات، ہما ہر ءِ دزگ ءِ جرم ءَ۔ دومی جرم ہمیش ات، من مشت جتگ و سونارانی بازار ءَ یک سوتواریں سوناری ءِ دیم ءِ دو دنتان پروشتگ ات۔ آئی ءَ وتی دکان ءَ منی جنین ءِ سور ءِ رہنیں مندریکے دئیگ ءَ انکار کتگ ات۔ اے راستے کہ من وامانی موکگ ءَ کمو دیر کتگ ات، بلے پرے ہبر ءَ من ملامت نہ بوتگاں۔ منی پولش ذات ءِ اسرائیلی وازدار ءَ پگار ءِ دئیگ ءَ دیر جتگ ات۔ منا اے جرم ءِ سزا کم ءَ چہ کم 5 سال رسی۔ آ دمان ءَ منا وتی جنین و شیرمچیں چک گیر آہگا اتنت۔ منا دوئینانی سرا بد کئے، ہاس پہ چکا کہ آ سکیں سارتی ءَ ودی بوتگ ات۔ آئی ءِ بوتن ءِ دومی روچ ءَ من چہ دوبی ءِ دکان ءَ پژمی کمبلی ءِ دزگ ءَ گرگ بوتگ اتاں۔ دکان ءِ ہزگار و مزن لاپیں مالک ءَ منی شکایت کتگ ات۔ چشیں بلاہیں جرمے ءِ سزا کم ءَ چہ کمتر زند ءِ جیل انت۔ اگاں راست بگوشاں، من نوں گنوکانی پیما ہرچ جرم ءِ منگ ءَ ہیلداراں۔ آ دمان ءَ منی دل ءِ واہگ ات کہ گوں وتی جنین ءَ دچار بکپاں و ہما چیریں جاگہ ءِ بارہ ءَ سرپدی بکناں کہ من وتی دزی دازیاں دست کپتگیں ارباں کلدارانی مال چیر داتگاں، دانکہ منی بندیگی ءِ روچاں آ وتی و چک ءِ گزران ءَ کت بکاں۔ پولیس اسٹیشن ءَ سر بوگ ءَ نوں 200 میٹر پش کپتگ ات۔ من پولیس ءِ افسر نیم چمی چارت، پہ مامیت کہ آئی ءِ دلگوش گوں من ات۔ من منتوار بوتاں۔ تو پہ من یک نیکینے کت کن ئے؟ آئی ءِ بدل ءَ ترا 10 پاؤنڈ دیاں۔ منا وتی جن و چکانی سر ءَ سوگند کہ من وتی قول ءَ سبزیناں۔ منا یک دمانے لوگ ءَ روگ ءَ بل، من پدا واتر باں۔ تو یک پولیسے ءَ رشوت دئیگ ءَ ئے؟ ایشی ءِ سزا ءَ زان ئے؟ اے سکیں مزنیں جرمے۔ گوں ہمے ہبر ءَ آئی ءَ وتی گام گشادتر کت انت۔ سانکلانی سبب ءَ من ہم گشاد گشادی روگ ءَ لاچار اتاں۔ راہ ءَ سڑک ءِ سرا گاڑیانی گیر و گار ءَ سک باز مردم سڑک ءِ لمب ءَ پیادگ ءَ روگ ءَ ات۔ ارمان منی ہدا، بے ساہیں مشیناں سڑک ءِ سرا ترگ ءَ ہچ کچ و توت پر نیست۔ یکیں بس انساناں اے ملک ءَ پشت در پشت گلام کتگاں۔ یکیں مناں کہ چہ زند ءِ بنی لوٹ و طلباں دز محروم کنگ بوتگاں۔ منی آزادی ءَ ہچ قدر و بستار نیست۔ منی جند ءِ زند ءَ گوں ہچ کسا چکار نیست۔ من ماں عدالت ءَ نشتگیں جج ءَ پرے ہبر ءَ چون بہ مناریناں کہ منا اے چاگرد ءَ لاچار و گنوک کتگ۔ چہ من منی مردم گری پچ گپتہ۔ من پہ وتی جن و چکانی لاپ ءِ والینگ ءَ ہرے دزتگ ات، پرچا کہ من گنوک اتاں۔ من وتی شیرمچیں چکارا چہ سارتی ءَ رکینگ ءَ کمبلے دزتگ، پرچا کہ من گنوک اتاں۔ من پمیشا دعوی کت و سونار ءِ دو دنتان پروشتگ ات کہ آ وتی گورا رہنیں مندریگ ءِ دئیگ ءَ جواب کنگ ءَ ات۔ ہما روچ ءَ من مندریگ ءِ بہا کنگ و پہ لوگ ءَ وردنی چیزے بہا زورگ ءَ دلمانگ اتاں۔ منی چکا اسکول ءِ واستا نوکیں وردی پکار ات و منی جنین ءِ بوٹ درتگ و کوہن اتاں۔ ما پولیس اسٹیشن ءِ نزیک ءَ رستیں، گڑا من چہ وتی باندات ءَ پہک دل یکیم اتاں۔ نوں ادا کس پہ منی مانزمانی ءَ نئیت، چے بروسہ بلکیں منی جن و چکاں منی گندک ءَ آہگ ءِ رضا نہ دیاں۔ منا وتی زند ءِ پشکپتگیں روچ ڈونڈ ءَ سرپتگیں بندی جاہ ءَ گوازینگی باں، ویران و تہاریں بندی جاہ۔ من ہیالانی تانجو ءَ ماران اتاں کہ چہ دور ءَ رژنی ءَ شہمیت، چرائی ءَ مئے چم کور بوتاں۔ اے یک تیز گامیں کار موٹلی ءِ مزنیں لیٹ اتاں۔ آ گشادی ءَ مئے نیمگ ءَ پیداک ات و ہما دمان ءَ مئے کر ءَ سر بوت۔ من وار وش کت و ہمے سپاہی کہ چہ من پیسر ات، گاڑی ءِ نیمگ ءَ تودست کت۔ من آئی ءِ بلاہیں چیہانٹے اشکت، تیزگامیں کار موٹل ءِ ڈکر ءَ آ تستگ ات۔ من سانکل بوت، درہ درہ ءَ تچان بوتاں۔ نوں من ہمے سانکل ءِ وارتگیں پنجہ ءِ ٹپ ءِ ملم کنائینگ ءَ اسپتال ءَ آں و ہمدا وتی جن و چکانی ودار ءَ آں۔ بلوچی plate form YouTube channel.